ام وی تجدید سر سروگی خواه ام شرمزارت کی ام تخوازی حیحت کی سر بخواه بچه سروگی ما هفدیتنگی ویرا بکن که سروگی ما بن چه تجریده دایا ام بزانی سروگی ما چاوایا ام وی تشتا سر سروگی خواه قبول ناکی حتی سروگی ما زندان دایا امجگه بر خواه بدی اما اول سروکات که خواه بی ام داشت دوزا سروگی خواه نابردی وانگامش بونگله کرد اوه هر کس که سروگی خواه خواهی در که و تجدید سر سروگی خواه قبیل نکه هر کس که سروگی خواه خواهی در که از بانی گل جهان دموکرات گل کردستان و گل توای جهان چه گل آسوری بن چه کلدانی بن چه کرد بن چه ارمن بن چه آسور بن چه باوری بن چه ملت بن چه باوری و یزدان هب چه نبه یعنی از بانی وجدانم روایه دکم بله هر کس وجدان آوا بلرزه بلوه بزانن اوه چند ساله رهبر آپو رهبر گل کرده رهبر 7 میلیون کرده به تجلیل دنیا دنیای تجلیل تیگرتن ام بانی هر کسی دکین لدیجی و هلوست دانن وجدان آخا به شغلین وقت زانین ev دو cihada dikarı bekirin. Yek gelin dünya çi millet hebe bila ew be dikarın heyetek, destek, bê layen. Ne layengirê devleta, ne layengirê milletê Kurd. Bê layen bu vicdan, bi zamirê xwe, bu vicdana xwe hukuknas biçin İmraliye lêkolînê bikin, rewşa rêberê gelê Kurd bi nêzik bibînin û şirove bikin û ji dinyaya re îza bikin. Dixwazin bila bi navê ûlan, bi navê baweriya heyetek dîsa bê layen ji ûldarên Mesîhiya, Yehudiya û Musulmana bêteref biçin dîsa li goreyê dîn, li goreyê hemî ûlan bi taybet li goreyê ûlê İslamê lewra ew kesên rêber ap û li zindanê de tecrîd kirîn xwebek û Musulman dibînin, xwe xelîfê İslamê dibînin, xwe pêşengê İslamê dibînin, em banî wa dikîn bile ew heyet, ew desteyê bêlayan biçin wa daxwazî rêya İslamê bikin. لو ما خدت على القرآن بيريد بيجي إن تنازعتم في شيء فردوه إلى الله ورسوله هجا درجة دعوان نقاش كر هم بيجنهاتين هر نقود ناخده وبيغمبر أم هيفيدارين أو وخوينن نقود ناخده وبيغمبر قرآن شد بيجي دربار مواد إنجيل شد بيجي توراة شد بيجي زبور شد بيجي أوسطا شد بيجي ام وات خوینین ذی بلا او شریعتا اولی او با آینی ببه دارس نبینا ربر آپو و کسی ربر آپو تجدید کردین در نبینا گل کرد و وی ملت خدا تجدید ده ببن حکم ام وات خوینین و اگر خدا تعالی دوا پرتوکن خواه آسمانی ده اف حق دایه و او کسی که رهبر به میلیون انسان دوی جهیدت بگذن و تجدید بکن بلا وجدان و قبیل بکه تمام اگر قرآن تورات زبور انجیل همی حدیث همی پرتوکن آزمانی همی حقوق دنیای و تجدید قبول نکن دجی و بن بلا و ایزا بکن و را گشتیا جهان را بلا بکن بلا و تجرید و نحقیه و به وجدانیه جه دنیا را بلا بکن و دجی و هلوست آخوا دانن هیویا ما داخواز ما جگل جهانه یه وجدان خدان وجدان خدان باوری اوه اگر اف بک نه بلا او بزانن او کسی بجه از خدان وجدانم او کسی بجه از خدان اول و باوری ما او کسی بجه از خدان حقوقم بلا بزانن حقوق و اول و وجدان و که مایه اگر وجدان و اول و حقوق و باوری و هبه دل و دوزه خواهی در کفن نوش سپیتی دچه دبینه یا نابینه بجه من دیت در وقت که و ملت کرد دخابینه اما ام ناخابین
ام دج و نابردین ام دج وی رهبری نابردین وکو گل کرد وکو انسان دموکرات وکو مروفن دنیای ین خدا وجدان ام ال پی دوزه بین ام ال وی خواهی در کوین حتی ام و تجدید سوی راکین ام وی زندی جوی زندان در بخ